مزید ویڈیو واسطہ و مزید ولاگ واسطہ و منی یوٹیوب چینل ہم سبسکرائب بکنے۔ تربتا چہ 40 کلومیٹر دیر مرچی ما اتکگیں میرانی ڈیم ءَ۔ دیر مرچی ما اتکگیں میرانی ڈیم ءَ۔ و باز وشیں ندارگی و باز وشیں پکنک پوائنٹ جاگہے اوں۔ چار پنچ روچ پیسر یک ہورے بیتگا و آئی آپ ہم نہنگ سک باز ات، بلے چو کہ ما امید کشتا کہ ما گوشتا میرانی ڈیم باز آپ مان بیت، بلے انچو ہم نہ انت۔ نا ہچی ءَ چہ ہچ انت۔ مئے تنیگیں دشت کمکے سیراپ کتا۔ و مزید ویڈیو واسطہ و مزید ولاگ واسطہ و منی یوٹیوب چینل ہم سبسکرائب بکنے۔ مرچی 10 تاریخ و ماہ 2، 2019۔ مرچی ما اتکگیں میرانی ڈیم ءَ، چیا کہ سے چار روچ ءَ پیسر ءَ ہوری کہ امید داشتگ کہ اینچو ہم نہ انت، بلے جوڑ ایں، چہ پیسریگیں سھب ءَ باز بہتر ایں۔